أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئىلمى ئۇسۇل پىقھى، ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دېگەن كىشىنىڭ بۇ ئۇسۇل پىقھى بارىسىدىكى بۇ كىتابنىڭكى ئەدىللەتى شەرئىيەنىڭ ئىككىنچىسى بولغان سۈننەت. بۇ سۈننەتنىڭكى يۇقىرىدا تەرىپ بىلەن قىسقىچە تونۇشتۇق. ھەم بۇ سۈننەتنىڭ ھۆججەت ئىكەنلىكى، بۇنىڭكى ھۆججەت بولۇشقا قانداق، قانداق، قايسى، قايسى تەرەپلەر قاراپ، بۇنىڭكى ھۆججەت مەسادىر تەشرىئىيىنىڭكى بولالايدىغانلىقىغا بولغان دەلىل، ھۆججەت نېمە دېگەندە، قايسى جەھەتتىن بىز بۇ سۈننەتنىڭ ئۆزىنى ھۆججەت دېدۇق دېگەن شۇ ماۋزۇدا. ئىنشاللا مۇشۇ يەرنىڭ ئۆزىدىن داۋام قىلىمىز. دەرسىمىز كېلىپ توختاپ قالغان بولسۇن. ئۇ بولسىمۇ حجيتها دېگەن توختاپ قالدۇق. حجيتها: أجمع المسلمون على أن ما صدر عن رسول الله صلى الله عليه وسلم من قول أو فعل أو تقرير وكان مقصودا به التشريع والاقتداء ونقل إلينا بسند صحيح. ئۆزرەن، ئۆزرەن. بۇ يەر تۈگەپتىكەن. والبراهين على حجية السنة عديدة. أولها نصوص القرآن. ھەم بۇ سۈننەتنىڭكى ھۆججەت بولۇشىغا دەلىل، پاكىتلار بىر نەچچە، ئۇ بىر ئەمەس، بىر نەچچە. ئۇنىڭ بىرىنچىسى قۇرئانى كەرىمنىڭكى نەسلىرى. أولا نصوص القرآن. فإن الله سبحانه في كثير من آي الكتاب الكريم أمر بطاعة رسوله وجعل طاعة رسوله طاعة له، وأمر المسلمين إذا تنازعوا في شيء أن يردوه إلى الله وإلى الرسول. رد يرد كەلگەندە، إلى الله وإلى الرسول. ولم يجعل المؤمنين خيارا إذا قضى الله ورسوله أمرا، ونفى الإيمان عمن لم يطمئن إلى قضاء الرسول ولم يسلم له. وفي هذا كله برهان من الله على أن تشريع الرسول هو تشريع إلهي واجب اتباعه. ھەم بۇ سۈننەتنىڭكى ھۆججەت بولۇشىغا بىر نەچچە دەلىل، پاكىت بار دېگەنتۇق. ئۇنىڭ بىرىنچىسى قۇرئانى كەرىمنىڭكى نەسلىدىن كەلگەن نەسلىرى. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىدىن بولغان كۆپ ئايەتلەردە ئۆزىنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلىشقا بۇيرۇغان ۋە قىلغانتى ئۆزىنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلىشنى ئۆزىگە ئىتائەت قىلغانلىق قىلغان. ۋە مۇسۇلمانلارنى بىردە بىر ئىش تالاش-تارتىش قىلىپ قالسا، ئۇ ئىشنىچۇ، ئۇ نەرسىنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا، قۇرئانى كەرىمگە ۋە ھەدىسكە مۇراجىئەت قىلىشقا، شۇنىڭغا قايتۇرۇشقا بۇيرۇغان. مۇئمىنلار ئۈچۈن بىردە بىر بولمىدى، مۇئمىنلار ئۈچۈن ھېچقانداق ئىختىيارلىقمۇ بەرمىگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. قىلمىدى مۇئمىنلار ئۈچۈن بىر ئىختىيارلىقنى. قاچان، قايسى ۋاقىتتا، نەدە؟ ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىر ھۆكۈمنى پىچىپ، دەپ بولغان بولسا، ئەمدى دەپ بولغاندىن كېيىن، ئەمما ماڭا مۇناسىپ كەلگەندە، ما تېز ياقمايكەنتۇق، يا ماڭا سەل ئېغىر كېلىپ قالدىغۇ دېيىش ئىختىيارلىقى يوق. ئاللا، ئاللانىڭ رەسۇلى مانا قىل دېدىما، ھۆكۈم دېيىلىپ بولغاندىن كېيىن، ھۆكۈم پىچىپ چىقىرىلىپ بولغاندىن كېيىن، ھېچقانداق مۇئمىننىڭ ئىختىيارلىقى يوق. ئۇنى زادى شۇنى قىلىش كېرەك. ئاللا، ئاللانىڭ رەسۇلى بەكىتىپ بەرگەن ئاشۇ بۇيرۇقنى ئۆزىنى بىجا كەلتۈرۈش ۋاجىپ، قەتئىي بىجا كەلتۈرمەي بولمايدۇ. مۇئمىن ئۈچۈن ئىختىيارلىق قىلمىدى. قاچان ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىردە بىر ئىشلاردا ھۆكۈم قىلغان بولسا. ۋە ونفى الإيمان، ۋە نەپى قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىماننى. كىمدىن؟ رەسۇلۇللانىڭكى ھۆكمىگە خاتىرجەم بولالمايدىغان ئادەمدىن. ولم يسلم له، ۋە ئۇ رەسۇلۇللانىڭ ھۆكمىگە تەسلىم بولمىغان ئادەمدىن ئىماننى نەپى قىلدى. رەسۇلۇللانىڭ ھۆكمىگە خاتىر، رەسۇلۇللا چىقارغان ھۆكۈمگە قانائەت قىلماي، يەنە ئاشۇنىڭغا دىلغىل بولۇپ، بولام بولماسمۇ، ئۇ بولام، بۇ بولام، ۋەلئىيازۇبىللا. رەسۇلۇللانىڭ ھۆكمىگە خاتىرجەم بولالمىغان، ۋە ئۇ رەسۇلۇللانىڭ ھۆكمىگە سەللەمنا يا رەسۇلاللا دەپ، سىزنىڭ ھۆكمىڭ ھەق، مەن ئىتائەت قىلىشىم لازىم دېمەي، تەسلىم بولمىغان، ئۆزىنىڭ تەسلىمچىلىكىنى بىلدۈرمىگەن بۇنداق كىشىلەردىن جانابى ئاللا قانداق قىلدى؟ ئىماننى نەپى قىلدى. بۇنىڭ ئۆزىنىڭ ھەممىسىدە بىر ھۆججەت بار، ئاللا تائالا تەرەپتىن بىر ھۆججەت بار. شۇنىڭ ھۆججىتى باركى چوقۇم رەسۇلۇللانىڭ تەشرىئى، ئىلاھىي تەشرىئ، يەنى ئاللانىڭ تەشرىئى. رەسۇلۇللا چىقارغان قانۇن ئاللانىڭ قانۇنى، ئىلاھىي قانۇن، ئۇنىڭغا ئەگىشىش ۋاجىپ دېگەنگە بۇرھان بار دەيدۇ. مانا بۇنىڭغا سۈننەتنىڭكى نېمىگە ھۆججەت ئىكەنلىكى بولغان بۇرھاننىڭ بىرسى بۇ. دەلىل پاكىتنىڭ بىرى. دېدى ئاللا تائالا نېمە دەپ، قۇل ئەتىئۇللاھە ۋەر رەسۇل. ئاللاغا بويسۇنۇڭلار، رەسۇللارغا بويسۇنۇڭلار دەپ. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، مەن يۇتىئىر رەسۇلە پەقەد ئەتائەللاھ. كىمكى ئاللاغا ئىتائەت قىلىدىكەن، كىمكى پەيغەمبەرگە ئىتائەت قىلىدىكەن، ماڭا ئىتائەت قىلغان بولدى. كىمكى پەيغەمبەرگە ئىتائەت قىلمايدىكەن، ۋەلئىيازۇبىللا، ئەگەر بۇنىڭكى نېمىسى، ئەكسى، كىم پەيغەمبەرگە ئىتائەت قىلمىسا، ئاللاغا ئىتائەت قىلمىغان بولدى-دە. دېمەك، شۇ يۈزدىن ئاللا پەيغەمبەرگە بولغان ئىتائەتنى ئۆزىگە ئىتائەت قىلغانلىق بابىدىن قىلدى. ۋە دېدى نېمە دەپ؟ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇلە ۋە ئۇلىل ئەمرى مىنكۇم فەئىن تەنازەئتۇم فى شەيئىن فەرۇددۇھۇ ئىلەللاھى ۋەر رەسۇل. ئەي مۇئمىن بولغان خەقلەر! ئاللاغا ئىتائەت قىلىڭلار، رەسۇللارغا ئىتائەت قىلىڭلار. سىلەرنىڭ ئىچىڭلاردىن، سىلەر، مىنكۇم، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن چىققان ئىش ئىگىلىرىگە، ھوقۇق ئىگىلىرىگە ئىتائەت قىلىڭلار. ئەگەر بىردە بىر ئىشلاردا، بىر ھەق ناھەق توغرىدا، شەرىئەت ئەھكام توغرا بىر ئىشلارغا تالاش تارتىش قىلىپ قېلىپ، قايسى بەكرەك توغرىدۇ، قايسى بەكرەك راستتۇ، قايسى ساۋابچىقراق بولغان دەپ قېلىپ قالساڭلار، ئۇنى سىلەر ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قايتۇرۇڭلاركى، قۇرئان ۋە ھەدىسقا قايتىڭلار. جاۋاب نەق شۇنىڭدا بار دەپ. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ۋەلەۋ رەددۇھۇ ئىلەر رەسۇلى ۋە ئىلە ئۇلىل ئەمرى مىنھۇم لەئەلىمەھۇللەزىنە يەستەنبىتۇنەھۇ مىنھۇم. ئەگەر قايتۇرغان بولسا ئىدى، ئۇ ئىشنى رەسۇلۇللاغا قايتسا، قايتۇرسا، يۈز تالاش تارتىشىپ قالغان نەرسىنى رەسۇلۇللاغا قايتۇرسا، يەنى سۈننەتكە مۇراجىئەت قىلغان بولسا ئىدى. ۋە ئۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن چىققان ئۇلۇل ئەمرىكى ئىسلام ھاكىمىيەت ئىگىلىرى، قادىلار، مەسىلەن، مەھكىمە شەرئىينىڭ ئادەملىرى، شۇ قۇرئان، ھەدىس بويىچە، شۇنىڭ روھى بويىچە ھۆكۈم سۈرگەن مۇشۇلارغا ئىش كۈچىنى تالاش تارتىشىپ قالغان ئىشنى شۇنىڭغا قايتۇرغان بولسىدى، ئەلبەتتە بىلەتتى ئۇنى. ئەللەزىنە يەستەنبىتۇنەھۇ مىنھۇم. كىم ئۇ؟ ئۇنىچۇ، ئەلبەتتە بىلەتتى ئانداق بىر شەخسلەركى، يەستەنبىتۇنەھۇ مىنھۇم. ئاشۇلاردىن ئىستىنبات قىلىپ ھۆكۈمنى ئالىدىغان كىشىلەر ئەلبەتتە بىلەتتى، دېدى. ۋە دېدى يەنە ئاللا تائالا نېمە دەپ، ۋە ما كانە لىمۇئمىنىن ۋە لا مۇئمىنەتىن ئىزا قەزەللاھۇ ۋە رەسۇلۇھۇ ئەمرەن ئەن يەكۇنە لەھۇمۇل خىيارەتۇ مىن ئەمرىھىم. مۇئمىن ئەركەك ۋە ئايال ئۈچۈن قاچان ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىر ئىشنى پىچىپ ھۆكۈم قىلغان بولسا، مانا شۇ مانداق دېگەن بولسا، ئۇنىڭ ئۈچۈنچۇ ھېچقانداق ئىختىيارلىق بولمىغانتى. ۋە ما كان، بولمىغانتى ئۇ مۇئمىن ئەركەك، مۇئمىن ئايال ئۈچۈن ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىر ئىشتا ھۆكۈم چىقىرىپ، بىر ھۆكۈمنى پىچىپ بولسا، ما مانداق بولىدۇ دېسىچۇ، ئۇنىڭ ئۈچۈن ئۇ مۇئمىنلارنىڭ ئىش كۈچلىرىدىن بولغان ئىشلاردا ئىختىيارلىق بولمايدۇ. شۇنى قىلىش لازىم دېدى-دە. مانا، ئىزا قەزەللاھۇ ۋە رەسۇلۇ دېدى-دە. دېمەك، بۇنىڭ ئۆزىمۇ بۇ سۈننەتنىڭكى ھۆججەت ئىكەنلىكىنىڭ دەلىلى دەيدۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپ، فەلا ۋە رەببىكە لا يۇئمىنۇنە ھەتتا يۇھەككىمۇكە فىما شەجەرە بەينەھۇم سۇممە لا يەجىدۇ فى ئەنفۇسىھىم ھەرەجەن مىمما قەزەيتە ۋە يۇسەللىمۇ تەسلىما. سېنىڭ رەببىڭدىن قەسەمكى، مۇئمىن بولمايدۇ. كىم مۇئمىن بولمايدۇ؟ مۇئمىنلار. ھەتتا ھەكەم قىلغاي ئۇلار سېنى. ئۆزئارا ئۇلار فىما شەجەرە، يەنى فىما ئىختەلەپە بەينەھۇم دېمەكچى. ئۆزئارا ئىختىلاپ قىلىشىپ قالغان نەرسىچۇ، سېنى ھەكەم قىلىپ، ساڭا مۇراجىئەت قىلىپ، سېنىڭ سۈننىتىڭگە قايتمىغان قەدەر ئۇلار مۇئمىن بولمايدۇ. دېمەك، ئۇلار ئۆزئارا تالاش تارتىشىپ قالغان نەرسىنىڭ سۈننىتىگە قايتىش كېرەك. ئانىڭدىن كېيىن تاپالمايدۇ، تاپمايدۇ ئۇلار ئۆز كۆڭۈللىرىدە بىر ھەرەج، سىقىلىش تاپالمايدۇ. سەن قىلغان ھۆكۈمدە بىر نارازىلىق، مانداقراق ھۆكۈم قىلىپ قويدى رەسۇلۇللا ئەلەيھىسسالام، مۇنداقراق بولۇپ قالغان بولسا بولىدۇ، كۆڭلۈم سەل يېرىمچىلىققا ئۆتمەي قېلىۋاتىدۇ دېمەيدۇ. ئاندىن كېيىن تاپالمايدۇ ئۇلار ئۆز ئۆزىدە، ئۆز كۆڭلىدە، ئۆز ساغلام قەلبىدە بىر ھەرەج، مما قضيت، سەن چىقارغان ھۆكۈمدىنچۇ ھېچقانداق بىر ھەرەج، سىقىلىش تاپمايدۇ. ئۇنى ئەكسىچە، سمعا وطاعة يا رسول الله دەپ قوبۇل قىلىدۇ. ويسلموا تسليما، تولۇق ئۇلار تىز پۈكۈپ، ئۇنىڭغا، بۇ سلمنا دەپ ئۇنىڭ تەسلىم بولىدۇ. مۆمىنلەرنىڭ خىسلىتى بۇ دەيدۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وما آتاكم الرسول، پەيغەمبەر ئېلىپ كەلگەن نەرسىنى فخذوه، ئۇنى ئېلىڭلار. ئېنىڭدىن پەيغەمبەر چەكلىگەن نەرسىدىن ئۇزاق تۇرۇڭلار. چەكلىنىڭلار، باش تارتىڭلار. فهذه الآيات تدل باجتماعها وتساندها دلالة قاطعة على أن الله يوجب اتباع الرسول فيما شرعه. بۇ ئايەت كەرىمە ئۆزىنىڭ توپلىنىشى بىلەن ۋە ئۆزىنىڭ بىر-بىرسىگە يۆلىنىشى بىلەن، بۇ ئايەت بۇنىڭغا، بۇ بۇنىڭغا يۆلىنىپ، بىر-بىرسىنىڭ مەنا مەزمۇنىچۇ قوللاپ قۇۋۋەتلىشى بىلەن ئۇقتۇرىدۇ. تدل دلالة، قەتئىي، دلالة قاطعة، قەتئىي ھالدا شۇنى ئۇقتۇردىكى، چوقۇم ئاللا قانداق قىلىدۇ؟ على أن الله يوجب اتباع الرسول. بېكىتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئىجاب قىلىدۇ ئۇ ئاللا. ئۇ ئۆزى يول قويغان نەرسىنىڭ ئۆزىدە، ئۆزى تەشرىئ قىلغان نەرسىنىڭ ئۆزىدە، ئاللا ئېنى تەشرىئ قىلىپ، يول قويۇپ بەرگەن، شەرىئەت قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزىدە پەيغەمبىرىگە ئەگىشىشنى ئىجاب قىلىدۇ، بېكىتىدۇ دېگەنگە كەسكىن دەلىل بار بۇ ئايەتنىڭ ئومۇمىسىغا قارىغاندا دەيدۇ. وثانيها، ئەم بۇ سۈننەتنىڭ ھۆججەت ئىكەنلىكىگە بىر قانچە دەلىل بار دېگەنتى. بۇ دەلىلنىڭ بىرسى قۇرئانى كەرىمنىڭ نەسلىرى ئېيتتى. ئەم بۇنىڭ ئىككىنچىسى قايسى دېگەن، وثانيها إجماع الصحابة رضوان الله عليهم في حياته صلى الله عليه وسلم وبعد وفاته على وجوب اتباع سنته. ئىككىنچىسى ساھابە كىرام رىزۋانۇللاھى ئەلەيھىمنىڭكى ئىجماسى. رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ ھايات ۋاقتىدا. ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ھەم ئۇ رەسۇلۇللانىڭ سۈننەتلىرىگە ئەگىشىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىدە ھەممىسى بىردەك بىلئىتتىپاق بولغانلىقى. فكانوا في حياته يمضون أو يمضون أحكامه. يمضون أحكامه. أمضى يمضي. يۈرگۈزەتتى، ئۆتكۈزەتتى دېگەندەك، ئىجرا قىلاتتى دېگەندەك. ويمتثلون لأوامره ونواهيه وتحليله وتحريمه ولا يفرقون في وجوب الاتباع بين حكم أوحي إليه في القرآن وحكم صدر عن الرسول نفسه. ولهذا قال معاذ بن جبل: إن لم أجد في كتاب الله حكما، ئېلىپ چىقىپ قالغاندەك، إن لم يجد في كتاب الله حكما أقضي به قضيت بسنة رسول الله. وكانوا بعد وفاته إذا لم يجدوا في كتاب الله حكم ما نزل بهم رجعوا إلى سنة رسول الله. فأبو بكر كان إذا لم يحفظ في الواقعة سنة خرج فسأل المسلمين: هل فيكم من يحفظ في هذا الأمر سنة عن نبينا؟ وكذلك كان يفعل عمر وغيره ممن تصدى للفتيا والقضاء من الصحابة ومن سلك سبيلهم من تابعيهم وتابعي تابعيهم، بحيث لم يعلم أن أحدا منهم يعتد به خالف في أن سنة رسول الله صلى الله عليه وسلم إذا صح نقلها وجب اتباعها. بۇلار، بۇ ساھابە كىراملارچۇ، رەسۇلۇللانىڭ ھايات ۋاقتىدا رەسۇلۇللانىڭ ھۆكمىنى يۈرگۈزگەن ئىدى. يمضون. ۋە رەسۇلۇللانىڭ ئەمر پەرمان، بۇيرۇق چەكلىمىلىرىگىچۇ، ئەمىرلىرىگە، بۇيرۇقلىرىغا ماسلاشقان ئىدى. ۋە ناۋاھىيلىرىغا، ئۇنىڭغا چەكلىنىش بىلەن ھەم ماسلاشقان ئىدى. رەسۇلۇللانىڭ ھالال قىلغىنىنى ھالال دېگەن، ھارام قىلغىنىنى ھالال قىلغان دېدى. تەھلىل، تەھرىملىرىدىن ئىبارەت بۇ ئاۋامىرلىرىغا، ناۋاھىيلىرىغا ماسلاشقان ئىدى، ماسلىشاتتى ئۇلار. بۇ قۇرئانى كەرىمدە ۋەھىي قىلىنغان ھۆكۈم بىلەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىدىن سادىر بولغان ھۆكۈمنىڭ ئارىسىنىچۇ، ئارىسىدا ئەگىشىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى ئايرىۋاتمايتتى. قۇرئانى كەرىمدە ۋەھىي ئارقىلىق كەلگەن ھۆكۈم بىلەن رەسۇلۇللادىن سادىر بولغان ھۆكۈمنىڭ ئارىسىنى ئايرىۋاتماي، ئىككىسىنى بىردەك ئەمەل قىلاتتى دەيدۇ، ئايرىۋاتمايتتى. مۇشۇ جەھەتتىن دېدى مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ ئەنھۇ، ئەگەر مەن ئاللاھنىڭ كىتابىدا ئېنىڭ بىلەن ھۆكۈم قىلغان بىر ھۆكۈم تاپالمىسام، رەسۇلۇللانىڭ سۈننىتى بىلەن ھۆكۈم قىلىمەن دەپ. دېمەك، ئىككىسى بىر دېگەن چىقتى دەيدۇ. بۇنىڭ تۆكۈلىدىغان مەسلىھە، پايدا، مۇسۇلمانلار، كەڭ مۇسۇلمانلار ئاممىسى بولغان ئۇنىڭ مېۋىسى بىر يەرگە تۆكۈلىدۇ، بىر يەرگە قوشۇلىدۇ دېمەكچى دەيدۇ. رەسۇلۇللانىڭ سۈننىتى بىلەن ھۆكۈم قىلىمەن دېدى. ۋە ئۇلار، ئۇ ساھابە كىراملار رەسۇلۇللا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاللاھنىڭ كىتابىدا ئۇلارغا چۈشكەن بىردە بىر ۋەقە، بىر نازىلە، بىر يېڭى مەسىلىلەرنىڭ ھۆكمىنى، مادىن بىر مەسىلە، ۋەقە، بىر يېڭى مەسىلىلەرنىڭ ھۆكمىنىچۇ، ئاللاھنىڭ كىتابى تاپالمىسا، رەسۇلۇللانىڭ سۈننىتىگە مۇراجىئەت قىلاتتى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق بولغان، بىر ۋەقەدە، بىر يېڭى مەسىلىلەردە بىر سۈننەت ساقلىنىپ قېپتۇ. ساقلانماپتۇ. أبو بكر كان إذا لم يحفظ في الواقعة سنة خرج. بىر سۈننەت ئۇ ساقلىنىپ قالماپتۇ. ئۇ ۋاقىت قانداق قىلاتتى؟ سىرتقا چىقىپ، ئۆزىنىڭ شۇ نېمىسىدىن، ئۆزىنىڭكى، مۇنداقچە ئېيتقاندا، ئىشخانىسىدىن ياكى ئۆزىنىڭكى شۇ مەھكىمىسىدىن سىرتقا چىقىپ، كەڭ مۇسۇلمانلار ئاممىسىغا شۇنداق دەيتتى-دە، مۇسۇلمانلاردىن سورايتتى. سىلەردىن مۇشۇ ھەققىدە پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىر سۈننەتنى ئەستە تۇتۇپ ساقلاپ قالغانلار بارمۇ دەپ. بار دەپ قېلىپ قالسا، شۇ بويىچە ھۆكۈم قىلاتتى. مەسىلەن، ۋە شۇنىڭغا ئوخشاش ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ۋە بۇلارنىڭ باشقىسىمۇ شۇنداق قىلغانتى دەيدۇ. نېمىدىن سىز ساھابە بىر نېمىدىن؟ ممن تصدى للفتيا والقضاء من الصحابة. ساھابە كىرام رەزىياللاھۇ ئەنھۇدىن بەزى پەتىۋا ۋە مەسىلىلەردىن ئىبارەت، بىر كىشىنىڭكى توساتتى بۇ كىشى. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇمۇ شۇنداق قىلاتتى، ئۇنىڭ باشقىسىمۇ شۇنداق قىلاتتى. پەتىۋا ۋە قازالارنى توسالايدىغان كىشىلەردىن، ئۇنىڭ غەيرى، بەك قابىل، مۇشۇنىڭغا مۇتەئەھھىل بولغانلار غەيرى. باشقىلارنىڭ ئايادىن مايادىن بەزى پەتىۋالارنىڭ چىقىپ قېلىشىنى توسۇش ئۈچۈن، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ۋە بۇنىڭغا يانداشقان مۇشۇ پەتىۋا، مۇشۇ قازاغا مۇتەئەھھىل بولۇشتا ياندىشىپ تۇرغانلارمۇ، شۇنداق قىلغان، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ قانداق ئۇنداق قىلغان دەيدۇ. ئەمدى مۇشۇ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ۋە بۇنىڭ باشقىسى، مۇشۇلارنىڭ يولىدا ماڭغان كىشىلەر، ئۇ ساھابە كىراملارنىڭكى ئەگەشكۈچىلىرىدىن، تابىئىنلىرىدىن ۋە ئۇنىڭ تابىئىنلارنىڭ تابىئىدىنكى، ئۇ تەبىئىي تابىئىنلاردىن ئەگەشكەنلەر بىر جايدىكى بىلىنمىدى. شۇنى بىلدىكى، بىر كىم ئاشۇلاردىن ئۇنىڭچۇ قاتارغا ئېلىنىدىغان، ئۇ سانىسا سانىغىلى بولغۇدەك، ئوتتۇرىدا بار، سانىغىلى بولىدىغان بىردە بىر كىم ئاشۇلاردىنچۇ كۆزگە كۆرۈنگەن، مۇنداق ئېيتقاندا، أحدا منهم يعتد به، ئۇنى سانىغىلى بولىدىغان، بارماق تۇرىدىغان دېگەندەك، مۇنداق ئېيتقاندا. ئاشۇنداق مەشھۇر كىشىلەردىن بىرەرسى رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بىزگە توغرا يوسۇندا، توغرا شەكىلدە ئۇنىڭ يۆتكىلىشى سەھىھلەن بولغان بولسا، رەسۇلۇللانىڭ سۈننىتىگىچۇ خىلاپلىق قىلغان بىر كىم بىلىنمىدى. ئۇ ئۇنداق بولغاندىن كېيىن، چۈنكى بۇنىڭكى، ئۇنىڭ خىلاپلىق قىلغان بىر كىم بىلىنمىدى. ھېچكىم ئۇنداق بىر كىم، پالان بىر ئادەم بۇ ھەقتە، بۇنىڭغا خىلاپلىق قىلغان دېگەن گەپ بىلىنمىدى. قاچانكى بۇ سۈننەتنىڭ نەقلى سەھىھلەن بولغان بولسا، بىزگە توغرا يوسۇندا ئۇلاشقان بولغان بولسا، ئاشۇ ئۆزىنىڭ توغرا زەنجىرسىمانلىقى بىلەن ئۈزۈلۈپ كەتمەستىن، ئۇ بۇ كىرىپ بولماستىن، ئۇنىڭغا ئەگىشىش ۋاجىپ بولىدۇ، دەيدۇ. مانا دېگەن دەيدۇ. ئەمما بۇنىڭ ئۈچىنچىسى، بۇ سۈننەتنىڭچۇ ھۆججەت بولالايدىغانلىقىغا ئۈچىنچى دەلىل قايسى دېسە، أن القرآن فرض الله فيه على الناس عدة فرائض مجملة، فرائض مجملة غير مبينة لم تفصل في القرآن أحكامها ولا كيفية أدائها، فقال تعالى: وأقيموا الصلاة وآتوا الزكاة وكتب عليكم الصيام ولله على الناس حج البيت، ولم يبين كيف تقام الصلاة وتؤتى الزكاة ويؤدى الصوم والحج، وقد بين الرسول صلى الله عليه وسلم هذا الإجمال بسنته القولية والعملية، لأن الله سبحانه منحه سلطة هذا التبيين بقوله عز وجل، عز شأنه: وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. فلو لم تكن هذه السنن البيانية حجة على المسلمين وقانونا واجبا اتباعه ما أمكن تنفيذ فرائض القرآن ولا اتباع أحكامه. وهذه السنن البيانية إنما وجب اتباعها من جهة أنها صادرة عن الرسول ورويت عنه بطريق يفيد القطع بورودها عنه أو الظن الراجح بورودها. فكل سنة تشريعية صح صدورها عن الرسول صلى الله عليه وسلم فهي حجة واجبة الاتباع، سواء أكانت مبينة حكما في القرآن أم منشئة حكما سكت عنه القرآن، لأنها كلها مصدرها المعصوم الذي منحه الله سلطة التبيين والتشريع. ئەم بۇ سۈننەتنىڭكى ھۆججەت بولۇشىغا يا لايىق ھۆججەت ئىكەنلىكىگە بىر قانچە دەلىل بار، دەلىل پاكىتلار بار دېگەنتۇق. بىرىنچىسى قۇرئاننىڭ نەسلىرى دېدۇق. ئىككىنچى ساھابىلەرنىڭ ئىجمائى دېدۇق. ئۈچىنچىسىچۇ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ قۇرئانى كەرىمدە ئىنسانلارغىچۇ بىر قانچە پەرزلەرنى بېكىتتى، پەرز قىلدى. بۇ پەرزلەر مۇجمەل، مۇبەييەن ئەمەس. ناماز ئوقۇڭلار دېدى. قايسى نەچچە رەكەت، قايسى ھەيئەت، قايسى رەكەئەت، قايسى ساكانات، ئۇنى بايان قىلمىدى. ئۇ، لم تفصل في القرآن أحكامه، بايان قىلىنمىدى، تەپسىللەشتۈرۈلمىدى قۇرئانى كەرىمدە. ئۇ نېمىنىڭكى پەرزلەرنىڭ ئەھكاملىرىنى بايان قىلىنمىدى، تەپسىل قىلىنمىدى. ۋەلا ئۇ پەرزنىڭ قانداق ئادا قىلىشنىڭ قانداق ئىكەنلىكى ھەم بايان قىلىنمىدى. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ناماز ئوقۇڭلار، زاكات بېرىڭلار دەپ. ۋە ئۇندىن باشقا دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، رامىزان سىلەرگە پەرز قىلىندى دەپ. ۋە ئۇندىن باشقا سىلەر ئۈچۈن ئاللانىڭ بەيتىگە ھەج قىلىش بار دەپ قويدى. ئۇنىڭ تەپسىلاتى بايان قىلىنمىدى. بايان قىلىنمىدى. قانداق ناماز ئوقۇلىدۇ؟ زاكاتنى قانداق بېرىلىدۇ؟ سوم، ھەج قانداق ئادا قىلىنىدۇ؟ ئۇنى بايان قىلىنمىدى. چوقۇم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىجمالنى ئۆزىنىڭ سۆزلىرى بىلەن، مۇبارەك سۆزى بىلەن ۋە ئۆزىنىڭ مۇبارەك ئەمەلىي ھەرىكىتى بىلەن بايان قىلىپ بەردى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇ بايان قىلىپ بېرىش مۇتلەق قانۇن ھوقۇقىنى، قانۇنلۇق مۇشۇ ھەق ھوقۇقىنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جانابى ئاللا بەرگەن. نېمە بىلەن؟ ئۆزىنىڭ سۆزلەنكى، عز شأنه، ئۇنىڭ شەنى كاتتا بولغان زاتنىڭكى، يەنى ئاللا تائالانىڭ تۆۋەنكى سۆزلەرنى قارايمىز مانا. وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. ساڭا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئانى كەرىمنى چۈشۈردۇق. نېمە ئۈچۈن؟ ئىنسانلارغا، ئۇ ئىنسانلارغا چۈشۈرۈلگەن نەرسىنىڭ ئۆزىنى ئىنسانلارغا بايان قىلىپ بېرىشىڭ ئۈچۈن دەپ. ئەگەر بۇ سۈننىتى بايانىيە، مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدىكى مۇجمەل بولغان يەرنى مۇپەسسەل قىلىدىغان، مەسىلەن، مۇتلەق بولغان يەرنى مۇقەييەت قىلىدىغان دېگەنگە ئوخشاش، مۇشۇ سۈننىتى بايانىيە، قۇرئانى كەرىمنىڭ ئىجمالىي تەرىپىنى، مۇجمەل بولغىنى مۇپەسسەل قىلىپ بېرىدىغان، بايان قىلىپ بېرىدىغان مۇشۇ سۈننىتى ئىجمالىي، بايانىيە مۇسۇلمانلارغا ئەگەر ھۆججەت بولمىغان بولسا ۋە ئۇنىڭغا ئەگىشىش ۋاجىپ بولغان قانۇن بولمىغان بولسا، قۇرئانى كەرىمنىڭكى پەرزلىرىنى يۈرگۈزۈش ۋە ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئەھكاملىرىغا ئەگىشىش مۇمكىن بولمىغان بولاتتى. ئەلھەمدۇلىللا، بۇنىڭ پەرزلىرىنى، قۇرئانى كەرىمنىڭ پەرزلىرىنىڭ ئەھكاملىرىغا ئەگىشىپ، بۇ قۇرئانى كەرىمنىڭ پەرزلىرىنى يۈرگۈزۈشكە، ئادا قىلىشقا تىرىشىۋاتىمىز. جانابى ئاللا شۇلارنىڭ قاتارىدىن قىلسۇن. نېمە بىلەن دېگەندە، مۇشۇ سۈننەت رەسۇل ئەلەيھىسسالامنىڭ تىبيانى بىلەن، تەپسىلىي قىلىپ بېرىش بىلەن، مۇئەييەن قىلىپ بېرىش بىلەن. بولمىسا، ناماز ئوقۇڭ دېدى، نەچچە رەكەت، قايسى شەكىلدە، قاينى قاراپ، ھېچقانداق ئەھۋال بايان قىلمىدى. زاكاتتىمۇ شۇنى زاكات بېرىڭلار دېدى. قانچىلىك ۋاقىتتا، يىل ئۆرۈلەمدۇ، ئۆرۈلمەمدۇ، نىسابى قانداق، قوينىڭ نىسابى قانچە، كالىنىڭ، تۆگىنىڭ قانچە، ئۇ بۇ دېگەندەك. ئاشلىق تۈزۈكنىڭ، مەسىلەن، ھەجنىمۇ دېدى، ھەج دېگەن قەست دېگەن گەپ لۇغەتەن. بۇ قانداق ھەج قىلىدۇ، قايسى شەكىلدە؟ ئۇ ھەممىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئەقۋالى ۋە ئەپئالى بىلەن بايان قىلىپ بەردى. دېمەك، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ ئەقۋالى، ئەپئالىچۇ، بۇ مۇبەييىن. قۇرئانى كەرىم كەلگەن مۇجمەلنى بىر مۇپەسسىل قىلىپ بەرگۈچى دەيدۇ. ئەگەر مۇنداق بۇ خىل مۇبەييىن، مۇشۇ سۈننەت بايانىيە مۇسۇلمانلارغا ھۆججەت بولمىسا، ئېگىشىش ۋاجىپ بولغان قانۇن بولمىسا، قۇرئانى كەرىمنىڭ پەرزلىرىنى يۈرگۈزۈپ، ئۇنىڭ ئەھكاملىرىنىچۇ، ئەھكامغا ئەگىشىش مۇمكىن بولغان بولاتتى، مۇمكىن بولمىغان بولاتتى دەيدۇ. بۇ بايان خاراكتېرلىك بۇ سۈننەت چوقۇم ۋاجىپ بولدى. ئۇ بايان خاراكتېرلىك سۈننەتكە ئەگىشىش، ئۇ چۈنكى رەسۇلۇللادىن چىققان بولغاچ، رىۋايەت قىلىندى. ۋە رىۋايەت قىلىندى مۇشۇ سۈننەتنىڭ ئۆزىنى رەسۇلۇللادىن قەتئىيلىكنى ئىپادە قىلغان يوللار بىلەن رىۋايەت قىلىندى. ئۇ سۈننەتنىڭكى ۋارىد بولغان، يەنى سابىت بولغان، كەلگەنلىك سەۋەب بىلەن ئۇ رەسۇلۇللادىن. ۋە ياكى ئۇ سۈننەتنىڭ رەسۇلۇللادىن كەلگەنلىكىگە بىزنىڭ ئېتىقادىمىزنىڭكى، ئەڭ قانائىتىمىزنىڭ كۈچلۈكرەك بىر گۇمان بىلەن، كۈچلۈكرەك ياكى گۇماننى پايدا بېرىدىغان مۇشۇ يول بىلەن رىۋايەت قىلىنىدۇ ھەدىسنى. بۇنداق بولسۇن. دېمەك، بۇ سۈننەتنىڭ ھەممىسىچۇ، سۈننەت تەشرىئىنىڭ ھەممىسى مەيلى قەتئىينى پايدا بەرسۇن، مەيلى زاننى راجىھنى پايدا بەرسۇن، سۈننەت تەشرىئىنىڭ ھەممىسى ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىنلا سادىر بولغانلىقى، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىنلا كەلگەنلىكى چوقۇم سەھىھ، ساغلاملا بولغان بولسا، بۇ سۈننەت تەشرىئىنىڭ ھەممىسى نېمە؟ ئەگىشىش ۋاجىپ بولغان، مۇسۇلمانلارغا ئەگىشىش ۋاجىپ بولغان ھۆججەتتۇر دەيدۇ. مەيلى قۇرئانى كەرىمنىڭ ھۆكمىنى بايان قىلىپ بەرسۇن. يۇقىرىقى قۇرئاندا كەلگىنى مۇجمەلتى. أقيموا الصلاة، آتوا الزكاة، ولله على الناس حج البيت دېگەنگە ئوخشاش. مەسىلەن، كتب عليكم الصيام. بۇ مۇجمەلتى. سۈننەت، سۈننەت رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بايان قىلىپ بەردى. بۇ سۈننەت بايانىيە بولدى. مەيلى ئاشۇنىڭغا ئوخشاش قۇرئاندىكى ھۆكۈمنى بايان قىلىپ كەلگەن بولسۇن. ياكى أم منشئة حكما سكت عنه القرآن. ياكى بۇ سۈننەت بايانىيە، سۈننەت بايانىيە بولماي، سۈننەت ئىنشائىيە بوپتۇ. سۈننەت مۇنشىئە. ياكى قۇرئاندا بولمىغان بىر سۈننەتنىڭ ئۆزىنى پەيدا قىپتۇ. يا پەيدا قىلغان، پەيدا قىلغۇچى بۇ سۈننەت بىر ھۆكۈمنىكى سۈكۈت قىلغانتى بۇ ھۆكۈمدىن قۇرئانى كەرىم. يەنى قۇرئانى كەرىمدە بۇنىڭ قارىتاچۇ، ھېچقانداق، بىر قۇرئانى كەرىم بۇنىڭدا سۈكۈت قىپتۇ. قۇرئانى كەرىمدىن يا بولىدۇ يا بولماپتۇ، ھېچقانداق دېمەپتۇ، ھېچقانداق يوق ئىكەن بۇنىڭدا. ئەمما سۈننەت بايان قىپتۇ. مەيلى بۇ سۈننەت قۇرئانى كەرىمدە ھۆكۈمنى بايان قىلغان سۈننەت بايانىيە بولسۇن، ياكى ئۇ سۈننەتچۇ بىر مۇنشىئە، بىر مۇنشىئەتەن ھۆكمەن، بىر ھۆكۈمنى پەيدا قىلغۇچى بولسۇنكى، سۈكۈت قىلغانتى بۇ ھۆكۈمدىن قۇرئانى كەرىم، قۇرئانى كەرىم تىلغا ئېلىنمىغان يېڭىدىن بىر ھۆكۈم مۇنداق بولسۇن. بۇنىڭ قانداق بولىدۇ؟ بۇ خىل سۈننەت تەشرىئىيە، مادامىكى ئۇ رەسۇلۇللادىن سادىر بولغانلىقى سەھىھلەن بولغان بولسا، ئەگىشىش ۋاجىپ بولىدىغان ھۆججەت بولىدۇ دەيدۇ. چۈنكى ئۇنىڭ ھەممىسى، قايسى؟ ئەس سۈننەتنىڭ ھەممىسى. ئۇ سۈننەت مۇبەييىنە بولسۇن يا مۇنشىئەت بولسۇن، ئۇنىڭ ھەممىسى، ئۇنىڭ مەنبەسى مەسۇم ئەلەيھىسسالام. رەسۇل ئەلەيھىسسالامكى بەرگەنتى بۇ مەسۇم ئەلەيھىسسالامغا، ئۇ بۇ ئېزىپ كېتىش، گۇناھ ۋە ھاكازادىن ساقلانغان، ئاللا ئۆزى ئاسرىغان، ئۆزى مۇھاپىزەت قىلىپ قالغان مەسۇم، رەسۇل ئەلەيھىسسالام. بۇنىڭ مەنبەسى رەسۇل ئەلەيھىسسالامكى بەرگەنتى بۇ رەسۇل ئەلەيھىسسالام، ئاللا، رەسۇل ئەلەيھىسسالامغا ئاللا تائالا شۇنداق تەبيىن ۋە تەشرىئ ھەق ھوقۇقىنى بەرگەن. بۇ رەسۇل ئەلەيھىسسالامغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇنداق تەبيىن ۋە تەشرىئ، يەنى بايان قىلىپ بېرىش ۋە قانۇن چىقىرىش ھەق ھوقۇقىنى، شۇنىڭ ھۆكۈمدارلىقىنى ئاللا ئۇ كىشىگە بەرگەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام. بۇنىڭ مەنبەسى. مەيلى ئۇ سۈننەت، سۈننەت بايانىيە بولسۇن ياكى نېمە بولسۇن، ياكى ئۇ سۈننەتچۇ، مۇنشىئە بولسۇن. دېمەك، بۇ سۈننەتنىڭكى ھۆججەت ئىكەنلىكىگە بولغان پاكىت بۇرھاننىڭ ئۈچىنچىسى بۇ دەيدۇ. ياكى ئاخىرى. دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز بۈگۈن. داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. نىسبەتۇھا ئىلەل قۇرئان، قۇرئانى كەرىمنىڭ سۈننەتكە بولغان نىسبىتى دېگەننى باشلاپ كېتىمىز، ئىنشائاللا. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.